جناب عزت ماں محترم قاری محمد ندیم باسط. السلام علیکم ورحمۃ اللہ. ماشاء اللہ بہت ہی پیارا پروگرام سجایا اور یہ بابرکت رات بابرکت دن بابرکت مہینہ حضور پاک دی ولادت دا تمام بھائیوں نوں مبارکباد پیش کردا محبت دے نال اک وری درود پاک پڑھ لو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله بالمؤمنين رحيم.
الضحى والليل إذا
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين صدق رسوله النبي الكريم الأمين حضور میاں صاحب دے کلام دے تین شعر میں پیش کرنے قرآن پاک سنیا جی ہاں اسی طرح ہن تسی اینو وی سننا ہے ایک بار محبت نہ درود پاک پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب نہیں میاں سا فرمانے گڈیاں آپے اڈیاں
جڑیاں سایا سارے مرشد والے بیٹھے ہیں ساڈے سارے دا پیر اچا ہے میں میرا مرشد اچا خس خس دلنا خس خس دلنا او قدرے